ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ھۇزۇر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 4-ئاينىڭ 9-كۈنى پەيشەنبە، تۈنۈگۈن 9-كۈن دەپتىم، كەچۈرۈڭلار ۋەتەنداش. پەيشەنبە. لېكسىيەدە سىزگە ھازىر ھۇزۇر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز دېدۇقمۇ؟ سىلەرگە بۈگۈن سۆزلەيدىغىنىمىز ئۆزىدىنلا باشلايلى. ھەم ۋەزىيەت بولسۇن بۇ، ھەم سىزگە يەتكۈزىدىغان قىسقا ۋە يازما خەۋەرلەر بولۇپ ھېسابلانسۇن، ۋەتەنداش. ئۆزىدىن باشلايلى. تەيۋەندە ئالەم ئۆزگىرىشى يۈز بېرىدۇ. ئىككى قىرغاقنىڭ، يەنى جۇڭگو تەيۋەننىڭ ھەل قىلغۇچ دەملىرى. خوجايىن تارىخ تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ليەنجەننىڭ تىنچلىق مۇساپىسى يولىنى بويلاپ، جېڭ لىۋەن، گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن جۇڭشەن قەبرىستانلىقىنى زىيارەت قىلدى. ئودىن ۋىدېئو تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. قۇرۇقلۇق كومىتېتى باياناتى. گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن، يەنى ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ سۆزلىگەن نۇتقى زور غەلىبىگە ئېرىشتى. كۆز قاراش تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ، جۇڭگو پۇقرالىرى، رەئىسى جېڭ جۇڭگوغا زىيارەتكە يېتىپ كەلدى. جۇڭگو پۇقرالىرى پارتلاش خاراكتېرلىك ئىنكاس قايتۇردى. شاڭخەي خەلقىنىڭ ئەڭ ھەقىقىي ئىنكاس قايتۇرۇشى. ساپ رىزىڭ تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. گومىنداڭنىڭ ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن جۇڭخۇا مىنگو دەپ توۋلىدى. يېشىللەر مۇداپىئەسىنى بۆسۈۋەتتى. بىتكېڭ تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئېكراندا گومىنداڭنىڭ ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېنگە سىرلىق بىر ئادەم قوشۇلدى. جەمئىي 13 نەپەر ئادەم بىر ئۆمەك تەشكىللىدى. بۇ ئادەم 6-كۈنى، يەنى 4-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ۋاشىنگتوندىن ئايرىلىپ، تەيۋەنگە يېتىپ كەلگەن ئىدى. 7-كۈنى ۋەكىللەر ئۆمىكىگە قوشۇلۇپ، جۇڭگوغا زىيارەتكە كەلدى. قانداق ۋەتەنداش؟ يەنە بىر ئوقۇۋېتەي جۇمۇ ئېكراندا. گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېنگە، ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جېڭ لىۋېنگە سىرلىق بىر ئادەم قوشۇلدى ئۆمەككە. جەمئىي 13 ئادەم بىر ئۆمەك تەشكىللىدى. بۇ ئادەم 6-كۈنى، 4-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ۋاشىنگتوندىن ئايرىلىپ، تەيۋەنگە يېتىپ كەلگەن ئىدى. 7-كۈنى، 4-ئاينىڭ ۋەكىللەر ئۆمىكىگە قوشۇلۇپ، جۇڭگوغا زىيارەتكە كەلدى. نېمە مەخپىي ۋەزىپە ئادا قىلدى؟ سۆھبەت ئۆزئارا ئالماشتۇرۇش تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن شاڭخەي شەھىرى سېكرېتارى بىلەن سۈرەتكە چۈشتى. شاڭخەينى مەدھىيەلىدى ھەمدە سېكرېتارنى تەيۋەننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. شاڭخەي شەھەر سېكرېتارى جىن لىۋېننىڭ بىلەن كۆرۈشتى. جېڭ لىۋېن بىلەن كۆرۈشتى. جۇڭخۇا مىللەتلىرى ئورتاق ئائىلىسىنى قەتئىي قوغدايلى، دېدى شاڭخەينىڭ سېكرېتارى. TVBS تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. گومىنداڭنىڭ رەئىسى، ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن جۇڭگونى زىيارەت قىلىش ئۆمىكى ئەزالىرى ئاشكارىلاندى. ليەنجەن، خۇاڭ شيۇجۇ ئادەملىرى ئۆمەكنىڭ ئىچىدە ئورۇن ئالدى. يېڭىلا قۇرۇقلۇق كومىتېتى، يا، يېشىللار، كەچۈرۈڭلار، يېشىللار قۇرۇقلۇق كومىتېتى قانۇن چىقىرىش ئەزالىرى كوچ چىقىرىپ قوللىدى. تەيۋەن مۇنداق دەيدۇ، تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. گومىنداڭ ھاكىمىيەت سۈرىتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىبەن يۇقىرى دەرىجىدە كۈتۈۋېلىندى. مەركەزدە بەلكى ئاز بولغاندا ئىككى تۈرلۈك مەنالىق گېپى بار. بولقا تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. تەيۋەنگە قايتىشنى خالايدۇ. گومىنداڭ ھاكىمىيەت سۈرىتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ ساۋاتسىزلىقى شى جىنپىڭنى بېسىپ چۈشىدۇ. شىتاۋ پروگراممىسى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن ئامېرىكا مەتبۇئاتىغا چىقتى. رەئىس جېڭ لىۋەن رەئىس شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. بەت ئۈچ خەتلىك سۆھبەت باشلىنىدۇ. پەقەت ئۈچ خەتلىك سۆھبەت باشلىنىدۇ. ئامېرىكا قايىل بولامدۇ؟ ئاخبارات تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن رەسمىي چوڭ قەدەم بىلەن جۇڭگوغا يېتىپ كەلدى. دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى پىرېزىدېنتى لەي چىڭدې نېمىگە ئاچچىقلاندى؟ خان پەن گوۋېن تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن شى جىنپىڭ سۆھبىتى سىياسەت ساھەسىدە يەر تەۋرىتىدۇ. پىرېزىدېنت لەي چىڭدېنى كۈتۈپ ئولتۇرۇپتۇ. بىتكېڭ تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋەن جۇڭگوغا زىيارەتكە كەلدى. ئامېرىكا كەينىگە يېنىپ قوللىدى. يېشىللار لاگېرى قايىل بولدى. ئىككى قىرغاق، يەنى جۇڭگو تەيۋەن ۋەزىيىتىدە ئۆزگىرىش. رەئىس جېڭ لىۋەن جۇڭگونى زىيارەت قىلىپ، زور خوش خەۋەر ئېلىپ كېلىدۇ. ئامېرىكا سىياسەت ئەربابلىرى ئاز ئۇچرايدىغان بىر ئەھۋالدا قوللىدى. دېموكراتلار پارتىيىسىگە بىر كاچات ئۇرۇلدى. يوشۇرۇن كۆز قاراشلار تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئامېرىكا ئارمىيەسى بوسفور بوغۇزىغا كىردى. پىرېزىدېنت ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى ئېغىزغا ئالدى. بىر چارە بىلەن جۇڭگو روسىيەنى پارالىچ قىلىپ قويدى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە يېتىپ كېلىپ 10 سائەت ئىچىدە تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدا جىڭشى سۆھبىتىنى كەلتۈرۈپ چىقاردى. مانا دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. باشتا بىرسى كەتتى، يەنە بىرسى كەلدى ھازىر مانا، دىققەت. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە يېتىپ كەلدى. 10 سائەت ئىچىدە تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلىدىغان جىڭشى سۆھبىتىنى كەلتۈرۈپ چىقاردى. ئامېرىكىلىق بىر باي سودىگەر 172 بەتلىك مەخپىيەتلىكنى پاش قىلىش ھۆججىتىدە رەئىس شى جىنپىڭنىڭ پىرېزىدېنت دونالد ترامپقا قويغان تەلەپلىرىنى ئاشكارىلىدى. شى جىنپىڭ مۇنداق دېگەن ئىمىش: مېنى مەركەز قىلغان دۇنيا تەرتىپى تۇرغۇزايلى. جاڭفېڭ شىكو تور بېتى، 4-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. چۈشەندىڭىزمۇ؟ 10 سائەت ئىچىدە تەيۋەندە تەييارلاندى ئۆمەك ئەزاسى. 7-كۈنى جۇڭگوغا زىيارەتكە كەلدى ئۆمەك ئەزاسى. 4-ئاينىڭ 1-كۈنى بولسا، ئۇ ۋاقىتتا 3-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە چۈشكەن بولىدۇ. بەلكى 30-كۈنى چۈشكەن ئايروپىلاندا تۆت نەپەر ئامېرىكىلىق دۆلەت مەجلىسىنىڭ پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللىرى چۈشكەندىن كېيىن بولغان، يۈز بەرگەن ئىش بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. بۇنى مەن كېچىكىپ كۆرۈپتىمەن، جاڭفېڭ شىكونى بۈگۈن كۆردۈم، بۈگۈن سىلەرگە كەلدىم. TVBS تور بېتى، تەيۋەن شەھەرلىك پارلامېنت ئەزاسى شۈي خۇڭتىڭ ئىككى قىرغاقتا تىنچلىق تاڭ نۇرى يېتىپ كەلدىمۇ؟ جىڭ شى سۆھبىتى، يەنى جىڭ لىبىن ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى، شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە كومپارتىيە رەئىسى سۆھبىتى ئەتە، يەنى 4-ئاينىڭ 10-كۈنى مەيدانغا چىقىدۇ. بېيجىڭ بۇ سۆھبەتكە يۇقىرى دەرىجىدە ئېتىبار بەردى. TVBS تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. مۇشۇ زور، كەچۈرۈڭلار، مۇشۇ ۋىدېئو فىلىمدىكى خەۋەر جۇمۇ. يەنى تەيۋەن گاۋشيۇڭ شەھەرلىك پارلامېنتنىڭ ئەزاسى چىن مېي يا مۇنداق دېدى: گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن خانىم تەيۋەندىن ئۇچۇپ بارغان، تەيۋەندىن بېيجىڭغا ئۇچۇپ بارغان تىنچلىق ئەلچىسى، ھەرگىز تەيۋەندىن بېيجىڭغا ئۇچۇپ بارغان راكېتا ئەمەس. ماقالچى گەپكىنى دەيدۇ. جېڭ لىۋېن خانىم تەيۋەندىن بېيجىڭغا ئۇچۇپ بارغان تىنچلىق ئەلچىسى، ھەرگىز تەيۋەندىن بېيجىڭغا ئۇچۇپ بارغان راكېتا ئەمەس. شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، ئىككى قىرغاق، يەنى تەيۋەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش كىرىزىسىنى تۈگىتىدۇ. TVBS تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئىككى قىرغاق مەسىلىسىنى سىياسىي يول بىلەن ھەل قىلىشقا بولىدۇ. مۇشۇ تور بەتتە جۇمۇ. ئىككى قىرغاق مەسىلىسىنى، يەنى جۇڭگو تەيۋەن مەسىلىسىنى سىياسىي يول بىلەن ھەل قىلىشقا بولىدۇ. مۇشۇ يەردە قىستۇرۇپ ئۆتەي، ۋەتەندىشىم. يېقىندا بىر سىلەرگە بىز ئىككى ئاخبارات تورى ياكى مەسىلەن، لاۋرنس تور بېتى، ئۇنىڭدىن كېيىن شاۋلىن مالىيەسى تور بېتى، قوشۇمچە يەنە باشقا تور بەتتە مۇشۇ يىل ۋە كېيىنكى يېرىم يىل ئىچىدە نېمە دېدى؟ پات ئارىدا، يېقىن ئارىدا ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. مۇشۇ سۆزنى تەكرارلاپ، تەكرارلاپ كەلدى. مەن سىلەرگە شۇ پېتى تەكرارلاپ، تەكرارلاپ يەتكۈزدۈم. ئەمدى مەيەردىكى گەپكە قاراپ تۇرۇڭ، ھە؟ ئىككى قىرغاق مەسىلىسىنى، يەنى جۇڭگو تەيۋەن مەسىلىسىنى سىياسىي يول بىلەن ھەل قىلىشقا بولىدۇ. مۇشۇ ۋىدېئو فىلىمدە ئېيتىلغان سۆز مۇشۇ TVBSنىڭكى. ئىككى قىرغاق مەسىلىسىنى، يەنى جۇڭگو تەيۋەن مەسىلىسىنى سىياسىي يول بىلەن ھەل قىلىشقا بولىدۇ. قانداق ۋەتەنداش، مەن دېدىمغۇ، ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتى بەلگىلىگەن ۋەزىيەت 180 گرادۇس ئۆزگەردى، ۋەتەنداش. ئاخىرىدا كۆرىمىز. جۇڭگو قۇرۇقلۇقى تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ جۇڭگوغا زىيارەتكە كەلگەنلىكىنى يۇقىرى دەرىجىدە ئېتىبار بەردى. كەلگەنلىكىگە يۇقىرى دەرىجىدە ئېتىبار بەردى. قارشى تەرەپ زىيارەت ئۆمىكىنىڭ ھەر تۈرلۈك زىيارەت تەرتىپلىرىگە، ھەرىكەت پائالىيەتلىرىگە مۇۋاپىق ئورۇنلاشتۇرىدۇ. تاشقىرى دۇنيا مەتبۇئاتلىرى جېڭ شى سۆھبىتى، جېڭ لىۋېن گومىنداڭ ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى، شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى. ئىككى نەپەر دۆلەت ئەربابىنىڭ ياكى پارتىيە، بىرسى پارتىيە سىرتىدىكى دۆلەت ئەربابىنىڭ جېڭ شى سۆھبىتى دەپ ئاتالغان سۆھبىتى ئىككى قىرغاق مەسىلىسىنى، يەنى تەيۋەن جۇڭگو مەسىلىسىنى ياخشى ھەل قىلىدۇ دەپ ئۈمىد قىلىشتى. تاشقىرى دۇنيا، جۇمۇ. تاشقىرى دۇنيا مۇشۇنداق ئۈمىد قىلىشتى. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن جۇڭگونى زىيارەت قىلىش ئۆمىكىگە يوشۇرۇنغان ھېكمەت ئاشكارا بولدى. يۈەن جيەنشىڭ قاتارلىق ئىسىملار ھەل قىلغۇچ مەخپىي نومۇرلاردۇر. ئۈچ تەرەپلىك كوزۇر ناھايىتى گۈزەل قوش مۇش ھاسىل قىلدى. ئۈچ تەرەپلىك كوزۇر ناھايىتى گۈزەل قوش مۇش ھاسىل قىلدى. شاھى پەتتا سۆزلەيدۇ. بۇنىڭدا تور بېتى، 4-ئاينىڭ 9-كۈنى، ۋەتەنداش. بۇ يەردە نېمە شاھى پەتتا دېسىڭىز بارغۇ، ھېلىقى خىتايلار گاڭفەن دەيدىغان بىر تامىقىمىز بار. يەنى گاڭفەن دەيدۇ، گاڭفەن دېگەننىڭ تەرجىمىسى ئۇيغۇر تىلىدا شاھى پەتتا دېيىلىدۇ، ۋەتەنداش. پالو دېگىنىمىز ئۇ باشقا تاماق، ئۆزىڭىز بىلىسىز. ئەمدى بۇ شايى پەتتە دېيىش، ئۇمۇ ئاق گۈرۈچ بىلەن ئېتىلگەچكە، ئۇنىڭ ئۈستىگە قورۇم كۆكتات قويۇلغاچقا، ئاشۇنىڭغا قارىتىپلا بۇنى ئۇيغۇرلار شايى پەتتە دېگەن. ھازىر مەن بۇ يەردە ئۇنىڭدا خىتايچىدا بۇ يەردە تور بېتىنىڭ ئىسمى نېمە ئىكەن دېسە، مىفەنشۇ. مىفەنشۇ دېگىنى، گاڭفەن سۆزلەيدۇ دېگىنى. مەن ھازىر بۇنى شايى پەتتە سۆزلەيدۇ دەپ تەرجىمە قىلدىم، ۋەتەندىشىم. 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. گومىنداڭنىڭ رەئىسى، ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە، گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېن نەنجىڭ ۋە شاڭخەينى زىيارەت قىلىپلا قالماستىن، سېرىق ئەجدىھا ئوردىسى بېيجىڭغىمۇ ھەم يېتىپ كېلىدۇ. كۆپچىلىك يۇرتداشلار، بۇ ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جېڭ لىۋېننىڭ سۆزلىگەن سۆزى. ياق، ياق، ياق. مۇشۇ تور بېتى. تور بېتى تەشكىللىگۈچى دىكتورنىڭ سۆزلىگەن سۆزى. كۆپچىلىك يۇرتداشلار، تور بېتىنىڭ خەۋىرى. قىزىق نۇقتىلارنى رەئىس جېڭ لىۋېن بىر كىشىنىڭ زىممىسىگە قويىدىغان بولساق، ئۆمەك ئەزالىرىنىڭ يۈكسەك مەخپىي تىزىملىكىنى قولىمىزغا ئالىدىغان بولساق، قولىمىزغا ئالىدىغان بولساق، مەن يۈرەكلىك ھالدا شۇنداق ئېيتالايمەنكى، پۈتكۈل سىياسەت مۇنازىرە چەمبىرىكى بىر قېتىم سوغۇق نەپەس ئالالايدۇ. بۇ تىزىملىك گوياكى قان بىلەن پېچەتلەنگەن بىر پارچە سىياسەت مەخپىي نومۇرى ئىدى. چۈنكى بۇ بىر پارچە تىزىملىك ئىچىگە يوشۇرۇن ئۈچ نەپەر كىشى، يەنى ئامېرىكا، جۇڭگو، تەيۋەن ئۈچ تەرەپ مۇناسىۋىتىنى تەۋرىتەلەيدىغان دەرىجىدىن تاشقىرى نوپۇزلۇق كىشىلەر قاتناشقان ئىدى. بۇ قېتىم ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە، گومىنداڭ پارتىيەسىنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىش ئۆمىكىنىڭ ئىچىدىكى ئۈچ نەپەر كىشى، نوپۇزلۇق، ئادەتتىن تاشقىرى، دەرىجىدىن تاشقىرى نوپۇزلۇق كىشىلەر قاتناشقان ئىدى. ئۇلار ئايرىم-ئايرىم ھالدا تەيۋەن سابىق دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ كاتىپى جاڭ سۇچى، جۇڭگو گومىنداڭ پارتىيەسى ئىچىدىكى ئامېرىكىنى بىلىدىغان پېشقەدەم، ئامېرىكىنى بىلىدىغان پېشقەدەم ئەمەلدار يۈەن جيەننىڭ، يۈەن جيەن ھەمدە گومىنداڭنىڭ سابىق رەئىسى ليەن جيەننىڭ ئىككىنچى ئوغلى ليەن شىڭۋۇ قاتارلىق كىشىلەر ئىدى. بۇ ئۈچ ئىسىم بىر قاتارغا قويۇلغاندا، بۇ قانداقتۇر تاسادىپلىق ئەمەس. يەنى بۇ بىر مەيدان ئىنچىكە ھېسابلاپ قىلىنغان ئىش ئىدى. دېمەك، تەيۋەندىن يېتىپ بارىدىغان بۇ قېتىمقى ئۆمەك ئەزالىرىنىڭ تەركىبىدە ئامېرىكىنى بىلىدىغان دېگەندىن كۆرە، ئەمدى ئامېرىكا تەرەپ ۋەكىلى دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. ئاشۇنداق ئەمدى گومىنداڭ تەيۋەن تەرەپتىكى ھۆكۈمەت ئەربابلىرىدىن تارتىپ ئۈچ كىشى بۇنىڭغا قاتناشتى. بۇلار ئامېرىكا، جۇڭگو، تەيۋەن سۆھبىتىنى ئۇيان-بۇيان قىلالايدىغان نوپۇزلۇق كىشىلەر دەيدۇ ۋەتەنداش. ئاخىرىدا ئاڭلاڭ، جېڭ لىۋېن بۈگۈن بېيجىڭ ئايروپورتىغا يېتىپ كېلىدۇ. ئەتە جېڭ شى سۆھبىتى، يەنى ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جېڭ لىۋېننىڭ، رەئىسى جېڭ لىۋېننىڭ، رەئىسى جېڭ لىۋېن بىلەن جۇڭگو كومپارتىيە سېكرېتارى شى جىنپىڭنىڭ سۆھبىتى، جېڭ شى سۆھبىتى ئەتە ئۆتكۈزۈلىدۇ. ئىككى قىرغاق، يەنى جۇڭگو تەيۋەن بۇ سۆھبەتكە جىددىي قاراپ تۇرۇۋاتىدۇ. رەئىس جېڭ لىۋېن گومىنداڭ، ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جېڭ لىۋېن، رەئىس جېڭ لىۋېن ۋە رەئىسى شى جىنپىڭ سۆھبىتىگە جىددىي قاراپ تۇرۇۋاتىدۇ. رەئىس جېڭ لىۋېن، تىنچلىق مېنىڭلا ئارزۇيۇم ئەمەس. بۇ دېمەك، تىنچلىققا جۇڭگو سەن ئارزۇ قىلىسەن، تەيۋەن سەنمۇ ئارزۇ قىلىسەن، پۈتۈن دۇنيا تىنچلىقنى ئارزۇ قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھەم تىنچلىقنى ئارزۇ قىلىدۇ. شۇڭا بىز تەيۋەننىڭ ۋەكىللەر ئۆمىكى بۈگۈن بېيجىڭغا يېتىپ كەلدۇق. سۆھبەت تىنچلىقتىن باشلىنىدۇ. ئىككى جۇڭگو، ئىككى جۇڭگو ئەمەس جۇمۇ، كەچۈرۈڭلار. تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىنى قانداق ھەل قىلىش مەسىلىسى كۈن تەرتىپكە قويۇلدى. بىز شۇ توغرىدا سۆزلىشىمىز، دېدى. بۈگۈن ھاۋا خېلى ياخشى ئىكەن. ئەمدى ئالدىرىماي سۆزلەي. تۈنۈگۈن يامان ئىشتىك-ئىشتىك سۆزلەپ كەتتىم. بۇ لېكسىيەم مۇشۇ يەردە تۈگىدى. كونكرېت ئىپادىلەر ۋە كونكرېت پاكىتلار مۇشۇ يەردە تۈگىدى. ئەۋۋەل ۋەتەنداشلاردىن سورايدىغان، ھېلىقى يېتەرسىزلىك تەرەپلەرنى كەچۈرۈڭلار دېيىشىمنىڭ سەۋەبى مۇنداق، تۈنۈگۈن جېڭ لىۋېن دېگەن ئايالنىڭ ھاكىمىيەت بېشىدىكى دەپتىمىز. بۇ سىياسەتتىكى ئىبارە سۆزلەرگە دىققەت قىلمىساق بولمايدۇ. بىر قېتىم ئاغزىمدىن چىقىپتۇ، مېنىڭدىن كەچۈرۈڭلار ۋەتەنداش. جېڭ لىۋېن بۈگۈن بېيجىڭغا زىيارەتكە يېتىپ كەلگەن رەئىس جېڭ ۋېيمەن تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسىدۇر ۋەتەنداش. مەن تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەندە، ئەمدى رەئىس جېڭ لىۋېن گومىنداڭ ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيەنىڭ رەئىسى جېڭ لىۋېن بېيجىڭغا زىيارەتكە يېتىپ كەلدى جىددىي. بۇ زىيارەتتە شۇنداق داغدۇغىلىق بولدى. بۇنىڭ ئىچىدە سۆزلىگەن سۆزنىڭ بىرسىگە دىققەت قىلىڭ، 4-ئاينىڭ 1-كۈنى خەۋەر قىلغان جاڭ فېڭشىكو. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئايروپىلانى تەيۋەنگە يېتىپ كەلدى. ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جېڭ لىۋېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىدىن ئىبارەت. بۇ بىر جەريان ۋە ياكى زىيارەت ئۆمىكى شۇ ھامان تەشكىللەندى. 4-ئاينىڭ 7-كۈنى قۇرۇقلۇققا چىقىدۇ دېگەن بىر نۇقتىغا ئېيتتىم. ئەنىڭغا دىققەت قىلىڭ. ئىككىنچىسى، بۇنىڭ ئىچىدە يەنە بىر قىسقا خەۋەر. مەسىلەن، بىر ئادەم ئامېرىكا قوشما شتاتلىرى ۋاشىنگتوندىن 6-كۈنى ئايرىلىپ چىقتى. تەيۋەنگە يېتىپ كېلىپلا 7-كۈنى ۋەكىللەر ئۆمىكىنىڭ قاتارىدا بېيجىڭنى، جۇڭگونى زىيارەت قىلىشقا يۈرۈپ كەتتى. ئىككى نۇقتىدا شۇنىڭغا دىققەت قىلىڭ. نېمە ئۈچۈن مەن بۇنى سىزنىڭ سەمىڭىزگە سالدىم، ۋەتەندىشىم؟ مەن مۇشۇ خەۋەر ئوتتۇرىغا چىققان كۈندىن باشلاپ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى بۇ توغرىدا بايانات ئېلان قىلغاندىن باشلاپ، مەن ئۆزۈم ھېس قىلدىم. بۇ قېتىمقى سەپەر، يەنى تەيۋەن ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيەنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ئاددىي ئىش ئەمەس دەپ ئويلىدىم، ۋەتەنداش. شۇڭلاشقا ۋەزىيەت 180 گرادۇس ئۆزگەردى دېدىم. ئارىلىقتا سىزگە بۇ توغرىدا ئىزاھات بەردىم. ئىزاھات يەنى نېمە؟ لاۋرېنس قاتارلىق تور بەتلىرى يېقىندا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ، ئامېرىكا تەيۋەن. يېقىندا شۇنداق مۇناسىۋەت ئورنىتىدۇ ئامېرىكا تەيۋەن، مەسىلەن، شاۋلىن مالىيەسى. ئاشۇ ئىزاھاتلارنى بەردىم. ئەمدى بۇ تەرتىپ، بۇ تەرتىپ ياراتقان ۋەزىيەت تامام ئاخىرلىق. ئەمدى ئىككىنچى تەرتىپ، مەسىلەن، جۇڭگو گومىنداڭى ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە جۇڭگو قۇرۇقلۇقىنى زىيارەت قىلدى. ئەتە شى جىنپىڭ بىلەن بۇ ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن بېيجىڭدا كۆرۈشىدۇ. تۈنۈگۈنكى لېكسىيەلىرىمدە مەن شۇنداق دېدىم. ئەمدى ھازىر تەيۋەندىكى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ رەئىسى، نۆۋەتتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې. بۇ كىشىمۇ جۇڭگونى زىيارەت قىلىشى كېرەك. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتىدا تەيۋەندە سايلامدا ئۆتكەن پارتىيە بىلەن سۆھبەت ئېلىپ بېرىش كېرەك، بېيجىڭ، دېيىلدى، ۋەتەنداش. بۈگۈنى بېيجىڭنى، جۇڭگونى زىيارەت قىلىۋاتقان كىشى جېڭ لىۋېن، رەئىس جېڭ لىۋېن، ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى. ئەمدى يۇقىرىقى تەبىر، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتىدىكى يۇقىرىقى تەبىر، يەنى سايلامدىن ئۆتكەن پارتىيە بىلەنمۇ تەيۋەندىكى جۇڭگو رەھبىرى شى جىنپىڭ كۆرۈشۈشى كېرەك. ياكى جۇڭگو كومپارتىيەسى ئەھمىيەتلىك ئالاقە مۇناسىۋەتتە بولۇشى كېرەك. ئىشلار قانداق ئىكەن، ۋەتەنداش؟ شۇڭلاشقا مەن ئاخىرى شۇنى ئېيتىمەنكى، بىز بۈگۈن، سىز بۈگۈن، ۋەتەندىشىم، مەن سۆزلەۋاتىمەن، سىز ئاڭلاۋاتىسىز. بىز بۇ قېتىمقى سەپەرنىڭ نەتىجىسى نېمە بولىدۇ دېگەن سوئال بويىچە بىز بۇنىڭغا ئىشىنىمىز. سەۋەب نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى يۇقىرىقىدەك دېدى. ئىككى كۈندە بىر سىزگە سۆزلەپ كېلىۋاتىمەن. شۇڭلاشقا بۇ قېتىمقى زىيارەت، يەنى تەيۋەندىكى گومىنداڭ پارتىيىسى ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە رەئىسىنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى، شى جىنپىڭنىڭ بۇ كىشىنى، بۇ خانىمنى، جېڭ لىۋېننى بېيجىڭدا كۈتۈۋېلىشى ئادەتتىكى ئىش ئەمەس. مۇشۇ نۇقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتى ۋە سىياسەت بىلدۈرۈشى، سىياسەت مەيدانى بويىچە بىز بۇ قېتىمقى سەپەر، بۇ قېتىمقى زىيارەتكە 98% ئىشىنىمىز. چۈنكى بۇنىڭ بېشىدا ئامېرىكا دېگەن ئىسىم بار. ئامېرىكا دېگەن دۆلەت بار. بولۇپمۇ بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىغا رەھبەرلىك قىلىۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ دېگەن ئىسىم بار ۋەتەندە. بىز شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ 98% ئەتراپىدا ئىشىنىمىز. ئەمدى قالدى 2%. بۇنىڭ 1%ى جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنداق ۋەزىيەت ئالدىدا قانداق ئىپادە بىلدۈرىدۇ؟ ھازىر تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭنىڭ رەئىسى جىن لىۋېن بۇنىڭغا قانداق ئىنكاس ۋە قانداق ئىپادە بىلدۈرىدۇ؟ بۇ ھازىر تەيۋەن تەرەپ، تەيۋەننىڭ ۋەكىلى بولۇپ كېلىۋاتىدۇ، بولۇپ كېلىۋاتىدۇ بېيجىڭنى، جۇڭگونى زىيارەت قىلىش ئۈچۈن. ئەمدىلىكتە بىز 1% جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەرىكىتى قانداق بولىدۇ؟ ئورۇنلاشتۇرۇش بويىچە ياكى ئوچۇق ئېيتسام بېسىم بويىچە ھەرىكىتى قانداق بولىدۇ؟ تەيۋەن تەرەپنىڭ بۇ قېتىم ھەرىكىتى قانداق بولىدۇ؟ ئورۇنلاشتۇرۇش بويىچە ياكى ئوچۇق ئېيتسام بېسىم بويىچە. مۇشۇ ئۆزگىرىش، ۋەتەنداش، بىر شەرتنى ئالدىغا قويۇشى مۇمكىن. بۇنى مەن دەۋاتىمەن، مېنىڭ تەھلىلىم جۇمۇ. ھېچقانداق ئاپتور يوق، ئاپتور ئۆزۈم. بۇ ئۆزگىرىش، ئەگەر جۇڭگو كومپارتىيەسى بىر جۇڭگو سىياسىتىنى تەكىتلەيدىغان بولسا، مەرھەمەت، ئىككى پارتىيە، گومىنداڭ، گۇڭچەنداڭ، جۇڭگو كومپارتىيەسى چوڭ قۇرۇقلۇق ھۆكۈمرانلىق قىلىدۇ. نۆۋەت بىلەن سايلامدا ئۆتىدۇ، سايلامدا ئۆتكەندىن كېيىن ھۆكۈمرانلىق قىلىدۇ. شۇڭا جۇڭگودا ھوقۇقنى ياكى بىر جۇڭگو ھوقۇقىنى مونوپول قىلىۋالغان جۇڭگو كومپارتىيەسى مونوپوللۇقىنى بىكار قىلىش كېرەك. مانا مەن تەھلىل قىلىۋاتىمەن جۇمۇ ۋەتەنداش. مونوپوللۇقىنى بىكار قىلىش كېرەك. شۇ ۋاقتىدا ئىككى پارتىيە، ئەگەر خالىسا، جۇڭگولۇق پۇقرالار خالىسا، تەيۋەندىكى ھازىر ھاكىمىيەت بېشىدىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنى چاقىرىپ كېلىدۇ. ئۈچ پارتىيە، ھازىر ھاكىمىيەتكە كىرىپ چىقىپ تۇرۇۋاتقان ئۈچ پارتىيە، جۇڭگودا جۇڭگو كومپارتىيەسى، تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭ بۇرۇن ھاكىمىيەت بېشىدا تۇرۇپ كەلدى. ئەمدىلىكتە ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان تەيۋەندە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى. ئۈچ پارتىيە نۆۋەتتە جۇڭگو قۇرۇقلۇقىغا چىقىدۇ. جۇڭگو قۇرۇقلۇقىدا بۈگۈنكى سىياسىي ھاكىمىيەت يوق بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى بىر پارتىيە، ئولىگارخىيەلىك ھاكىمىيەت، سىياسىي ھاكىمىيەت، مەن-مەن، ئۆزەمچىلىك، ئۆزەم باشقۇردۇم دەيدىغان ئولىگارخىيەلىك تۈس بىلەن مۇتلەق ھوقۇق يۈرگۈزۈپ كەلگەن 76 يىللىق تارىخ خاتىمە ئاخىرلىشىدۇ. 76-يىللىق تارىخ ئاخىرلىشىدۇ. گۇڭچەنداڭ جۇڭگو قۇرۇقلۇقىدا ئورۇن بوشىتىدۇ. بۇ ئورۇنغا گومىنداڭ كىرىپ كېلىدۇ. بۇ ئورۇنغا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى كىرىپ كېلىدۇ. خوش، جۇڭگو جەمئىيىتىدە ئەگەر شۇنداق ئۆزگىرىش بولىدىغان بولسا، تەيۋەن تۈگىدى دەيلى، ھازىر بۇ ئىشقا ئارىلاشتى دەيلى، شۇڭا تۈگىدى دەپ تۇرايلى. تىبەتكە نېمە دەيسەن؟ ئۇيغۇرىستانغا نېمە دەيسەن؟ ئۇيغۇرىستانغا نېمە دەيسەن؟ تىبەتكە نېمە دەيسەن؟ مەن تۈنۈگۈن دېدىم، جۇڭگونىڭ ھەر قانداق سىياسىي پارتىيىسى ياخشى، يامان دېگەن ئۆلچەم بىرلىكىدە ئۇيغۇرنىڭ دەپتىرىدە يوق. ئۇيغۇرنىڭ دەپتىرىدە، ئۇيغۇرنىڭ ھاياتىدا، ئۇيغۇرنىڭ تۇرمۇشىدا پەقەتلا مۇستەملىكىچى ئىككى پارتىيە، خىتاينىڭ ئىككى پارتىيىسى، جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو گومىنداڭ، مۇستەملىكىچى ئىككى پارتىيە ئۇيغۇرنىڭ دەپتىرىدە بار. بۈگۈن بىز مۇستەملىكىچى ئىككى خىتاي پارتىيىسىنىڭ ھوقۇقىنى، تارىختىكى ھوقۇقىنى ۋە بۈگۈنكى ھوقۇقىنى رەت قىلىمىز. خىتاينىڭ مىللىي ھۆكۈمرانلىقىنى قوبۇل قىلمايمىز. بىز ئۇيغۇرمىز. خىتاينىڭ مىللىي ھۆكۈمرانلىقىنى قوبۇل قىلمايمىز. بىز ئۇيغۇرمىز. ۋەتەندىشىم، ۋەزىيەت نەگە كەلدى؟ بۈگۈن ھاۋا خېلى ئىللىق تۇرۇپتىكەن، مۇشۇنچە سۆزلىۋالدىم، ۋەتەنداش. تۈنۈگۈن تىترەپ كېتىپ، ئالدىراپ كەتتى. سىلەرگە ئۇقتۇرالدىممۇ، ئۇقتۇرالمىدىم، بىلمىدىم. بۈگۈن ئۆزۈم تۇتۇۋېلىپ سۆزلىدىم. يەنە كەلدى مۇشۇنداق سوغۇق. بىردەمدە كەلدى. 15 مىنۇتتا بىر تېگىشىپ تۇردى بۇ سوغۇق.